هلي. ته سنگت توهان کي عرض پئي ڪيوسي ته محبوب ڪريم عليه الصلوة والسلام کي ڪافرن مهڻا ڏنا ته سرڪار کي پنهنجو بڻ بڻياد پوئتي ڪونهي، ٻچا اولاد ڪونهي، سو نبي جو بنياد ئي ڪونهي، هاڻي ته ان جي پوئائي رهندي ئي ڪونه. سرڪار جنهن مهل ظاهر ۾ پردو فرمائيندا ته پويون ته ڪوئي ڪونهي، نبوت ڪير هلائيندو؟ ته هڪدم الله جي ذات قرآن پاڪ جي آيت لاٿي، انا اعطيناک الڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. الله سائين فرمايو، اي منهنجا محبوب، اسان توکي ڪوثر عطا ڪيو، جيڪو قيامت تائين تنهنجا ٻچڙا تنهنجي نياڻي پاڪ مون هلندا ۽ دين جو ڪم ڪندا رهندا، اڃا پياسا ڪسي ويندا، دين کي زندهه ڪندا. ۽ جيڪو تنهنجو دشمن آ، ان آيت جي پڇاڙي ابتر جي معنيٰ اها آهي، جيڪو تنهنجو دشمن آ اهو ابتر معنيٰ رهندو، ذليل رهندو سڄي زندگي. پوء اهو دشمن منافقن ۾ ڇو نه هجي، توڙي اهو ڪافرن ۾ هجي. تو غير مذهبن ۾ به ڪي سائين جا دشمن نه آهن، اهي به عاشق آهن، مڃيندڙ آهن. ته مان وري ڪنهن ٻئي عاشق رسول کي دعوت ڏيان، فقير عبدالحڪيم ايندو ۽ سائين جو شان ٻڌائيندو. سبحان الله. ٿورو سو وچ تي همراهه کي ويهاريو، نعت واري کي، سردار روضو پاڪ. سبحان الله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ادا حاجي حوال ڏيو مونکي منهنجي پيارن جو، ڏسي روضو اوهان آيو مسجد ۽ منارن جو. ادا حاجي حوال ڏيو مونکي منهنجي پيارن جو، ڏسي روضو اوهان آيو مسجد ۽ منارن جو. لکين لک مبارڪون اوهان کي ڇو نه ڏيان مان، لکين لک مبارڪون اوهان کي ڇو نه ڏيان مان، ڀلو پار گهمي آيو سوئي ساڳي ڀلارن جو، ڏسي روضو اوهان آيو مسجد ۽ منارن جو. ادا حاجي حوال ڏيو مونکي منهنجي پيارن جو، ڏسي روضو اوهان آيو مسجد ۽ منارن جو. واه سائين واه. سڪي جنهن لئه سڪندا ويا عيسيٰ موسيٰ سڪندر آ. واه واه واه. سڪي جنهن لئه سڪندا ويا عيسيٰ موسيٰ سڪندر آ، سوئي سائين ڏسي آيو سڀ نبين سهارن جو، ڏسي روضو اوهان آيو مسجد ۽ منارن جو. ادا حاجي حوال ڏيو مونکي منهنجي پيارن جو، ڏسي روضو اوهان آيو مسجد ۽ منارن جو. مڪي ۽ مديني کان مٿي ڪنهن جو مقام آهي، مڪي ۽ مديني کان مٿي ڪنهن جو مقام آهي، جتي ئي جام پيا ڏسجن تن نوري نظارن جو، ڏسي روضو اوهان آيو مسجد ۽ منارن جو. ادا حاجي حوال ڏيو مونکي منهنجي پيارن جو، ڏسي روضو اوهان آيو۔ مسجد ۽ منارن جو. واهه سائين واهه. مٺيون مانيون مٺا ميوا، مٺا ماڻهو مٺي ٻولي. مٺي مانيون مٺا ميوا، مٺا ماڻهو مٺي ٻولي. ملي قرب جتان پيو، قصو ڏس قرب وارن جو. ڏسي روزو اوهان آيو، مسجد ۽ منارن جو. ادا حاجي حوال ڏيو مون کي منهنجي پيارن جو. ڏسي روزو اوهان آيو، مسجد ۽ منارن جو. واهه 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 سائين واهه. چوي عبدالحڪيم پيو منهنجي بيوا گواريندو. آمين آمين آمين. چوي عبدالحڪيم پيو منهنجي بيوا گواريندو. خدا شل ڏينهن اهو ڪيندو، سلامي ٿيان سردارن جو. ڏسي روزو اوهان آيو، مسجد ۽ منارن جو. ادا حاجي حوال ڏيو مون کي منهنجي پيارن جو. ڏسي روزو اوهان آيو، مسجد ۽ منارن جو. سائين علي مدد بابا. ناظرين، توهان هيء محفل ٻارهين شريف جي ڏسي رهيا آهيو. هن ٻارهين شريف جي محفل ۾ الله سائين جا رنگ آهن. انهن رنگن ۾ هڪڙو اسان وٽ ٻيو ڪم به ٿيندو آهي جو راڳ ويراڳ به ٿيندو آهي. اڄ ٻارهين شريف ربيع الثاني جي ٻارهين ۾ دستگير محبوب سبحاني جي نالي سان هيء ٻارهين شريف هلي ٿي پئي ته اڄ جيڪي اسان وٽ وري ٻي جوڙي آئي آهي. توهان کي هڪڙو بيدل سائين روهڙي واري جو شعر ٻڌايان. بيدل سائين توهان وڏو شاعر ٻڌو هوندو. سچل سائين کان ٿورڙو پوئين پاسي کان درويش ٿي گذريو آ. ان چيو ته سک رمز وجود وڃاوڻ the نئين حاجت پڙهڻ پڙهاوڻ the. سک رمز وجود وڃاوڻ the نئين حاجت پڙهڻ پڙهاوڻ the. اکران the وچ جوئي اڙيا عشق the چاڙهي مور نه چڙهيا اثباتي والا علم جو پڙهيا موج تنهان سر سانوڻ the. سک رمز وجود وڃاوڻ the نئين حاجت پڙهڻ پڙهاوڻ the. بيدل ڳالهه وحدت the من تون طلسم وهم دوئي دا ڀن تون. وچ عروج نزول دا گهن تون لذيت آوڻ جاوڻ the. سک رمز وجود وڃاوڻ the نئين حاجت پڙهڻ پڙهاوڻ the. سبحان الله. سنگت مان توهان کي هڪڙو عرض ڪندو هلان ته اسان جي تر ۾ ٻهراڙي جي پاسي هي جيڪو آستانو اسان جو آهي، جيڪي هي اوطاقڙي آهي جتي هر مهيني جي ٻارهين شريف ٿئي ٿي، هيء اسان جي شڪارپور شهر ۾ آهي. شڪارپور ضلعي هيڊ ڪوارٽر آهي. شڪارپور شهر جيڪو ڊويزن لاڙڪاڻو ۽ صوبي سنڌ ۾ آهي ۽ جيڪي ٻاهرين ملڪن جا اسان جو چينل ڏسن ٿا انهن جا به لک ٿورا. اسان جي تر ۾ اسان جي بابي وارن جو سن هڪڙو سگهڙ ٿي گذريو. اهو سگهڙ اهڙو نالو هو جيڪي اسان جي ڏور بيت جو جيڪو مقابلو ٿيندو هو ان ۾ اهو ڏور بيت مان زندگي ۾ انهي بابا سائين جي سن سگهڙ جو ڏور بيت مان ڪڍي نه سگهيو، معنيٰ کولي نه سگهيو. ڏور بيت جو جيڪو مقابلو سگهڙن جو ٿيندو آهي مان ٻين چڱن ڀلن سگهڙن جا بيت ڪڍيا پر ان جو مان ڪڍي نه سگهيو ۽ اهو اڄ اسان سان گڏ منهنجو بابا به گذاري ويو. اهو منهنجو بابا جهڙو جيڪو سگهڙ هو استاد خاوند بخش منگي اهو به گذاري ويو. اڄ ان جو ٻچڙو ان جو پٽ اسان وٽ آيو آهي ان جي نشاني آهي. اڄ ڀاڳين جا ڀاڻ خالي نه هوندا آهن ۽ ان جي وات کان اڄ محبوب مصطفيٰ پاڪ جو شان ٻڌو سڄي سنگت. سبحان الله. هن جو نالو آهي عبدالجبار منگي سائين ۽ توهان سڀئي ٻڌڻ وارا دعا ڪجو ته الله ڪري ته هي وڏو سگهڙ ٿئي. آمين. سائين محبوب سائين جي شان ۾ هي سينگار آهي. جهڙو حسن حبيب جو، تهڙي حبڪار هٿن، پير پٽ پرينء جا، زيب زينت زلفن، ڪاڪل وار قريبن جا، ڪلهي ڪنڌ ڪرن. لوڏ ڏسي تنهن لالڻ جي، چرڻ ڇڄو چانگن. التان آفت بحر بلائون، نوڙت نانگن. ڪر ڇڏي ڪاريهر، پيا ڪري قدمن. نوري نقاب نياز چوي مٿان محبوبن، اهو پرين شال پسن امتي سڀ اوڳاهي چون. واه واه سبحان الله سبحان الله. ٻيو به ڪجهه؟ وڏي مهرباني ناظرين. ان سائين هڪڙو ئي بيت لکن جو ٻڌايو آ، سگهڙائپ محبوب مصطفيٰ پاڪ جو شان. هاڻي اچو ته هڪڙي ٻي جوڙي آ، توهان هيڏو اچو. هڪڙي ٻي جوڙي نعت خوانن جي، ڏاڍا سهڻا ڏاڍا ڀلا آواز آهن اسان وٽ موجود آهن، انهن کان ٻڌون ٿا. آهي اهو آهي محمد قاسم شيخ ۽ واجد علي ميربر، انهن کان ان جوڙي کان نعت شريف ٻڌنداسين. اهي جوڙ ۾ جيڪڏهن پڙهندا ته ضرور ٻه ٻول ٻڌائيندا. ان کان پوء اڄ رات جيڪي هيء ٻارهين شريف جي رات آهي، اڄ اسان وٽ صوفي ڳائڻا به آيا آهن، انهن کان به ٻڌنداسين انشاء الله. پوء جيڪو حال هوندو ناظرين، ۽ انهن ٻنهي کي عرض آهي نعت خوانن کي ته اهي اچن ۽ اسان به آهيون. پوڙها پڇاڙي. بسم الله الرحمن الرحيم. سڀئي دل جي حضور سان صلات شريف پڙهو ته محبوبن جي منقبت پيش ڪجي. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. اي محبوب دا میلا اے، محبوب دا میلا اے، محفل نو سجائے رکھنا، آوندیاں دا ویلا اے۔ سبحان الله. عاشق ڪجهه سٽران لکيون آهن. جڏهن جيڪو به ماڻهو مديني پاڪ ڏانهن موٽي ٿو ته هتي زارو قطار روئي ٿو ته محبوب جو موٽ ته ٻي شيء آهي نه. محبوبن جي ڳالهه ڪيا ته سنڌ اسان رهون ٿا جنهن ۾ اها به ڏاڍي سهڻي آهي، پر مديني واري سائين جهڙو ملڪ ته وري ٻيو شيء آهي. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هو سڀ ڳالهه نصيب جي يارو، جنهن کي به مدني گهرائي، اها مرضي حبيب جي آ. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سنڌ بيا جلد مگر، سنڌ بيا جلد مگر، سنڌ بيا جلد مگر، ات ٻيو قرار ڏسان ٿو. واهه واهه مدينو عالي شان آ. سنڌ بيا جلد مگر، سنڌ بيا جلد مگر، ات ٻيو قرار ڏسان ٿو. واهه واهه مدينو عالي شان آ. سنڌ بيا جلد مگر، سنڌ بيا جلد مگر. رونق يا رونق يارو شهر مدينو بڪي سارو. هي رونق يا رونق يارو شهر مدينو بڪي سارو. رحمتن جا شام سر، رحمتن جا شام سر، وڏا وسڪار ڏسان ٿو. واهه واهه مدينو عالي شان آ. سنڌ بيا جلد مگر، سنڌ بيا جلد مگر، هت ٻيو قرار ڏسان ٿو. واهه واهه مدينو عاليشان آ، سنڌ به آ جلد مگر. مهر سندي جاري برسات آ، شهر سڄڻ جو واهه ڪيا بات آ. هي مهر سندي جاري برسات آ، شهر سڄڻ جو واهه ڪيا بات آ. سونهن سان ڀرپور اٿم، سونهن سان ڀرپور اٿم، سونهن سان ڀرپور اٿم، مزا مزيدار ڏسان ٿو. واهه واهه مدينو عاليشان آ، سنڌ به آ جلد مگر، سنڌ به آ جلد مگر، هت ٻيو قرار ڏسان ٿو. واهه واهه مدينو عاليشان آ، سنڌ به آ جلد مگر، سنڌ به آ جلد مگر. ترسڻ لئي اڃا دل هي بکي آ، ڏاڍي نوازڻ موٽ ڏکي آ. هو ترسڻ لئي اڃا دل هي بکي آ، ڏاڍي نوازڻ موٽ ڏکي آ. هو ترسڻ لئي اڃا دل هي بکي آ، ڏاڍي نوازڻ موٽ ڏکي آ. اچڻ وقت ڪيئي روئن، اچڻ وقت ڪيئي روئن، روندا زارو زار ڏسان ٿو. واهه واهه مدينو عاليشان آ، سنڌ به آ جلد مگر، سنڌ به آ جلد مگر، هتي ٻيو قرار ڏسان ٿو. واهه واهه مدينو عاليشان آ، سنڌ به آ جلد مگر. واهه سائين واهه، جوڙي ڪيو سائين، جوڙي وال ڏاڍا سٺا آهيو توهان. بسم الله. صلي الله عليڪ يا رسول الله، وسلم عليڪ يا حبيب الله. سرڪار غوث اعظم نظر ڪرم خدا را، سرڪار غوث اعظم نظر ڪرم خدا را، سرڪار غوث اعظم نظر ڪرم خدا را. मेरा खाली खासा भर दो, मैं फकीर हूँ तुम्हारा। सरकार गौस आज़म नजर करम खुदा रा, सरकार गौस आज़म नजर करम खुदा रा। झोली को मेरी भर दो वरना कहेगी दुनिया, झोली को मेरी भर दो वरना कहेगी दुनिया। ऐसे सखी का मंगता, ऐसे सखी का मंगता फिरता है मारा मारा। सरकार गौस आज़म नजरे करम खुदा रा, सरकार गौस आज़म नजरे करम खुदा रा। मेरा खाली का सबर दो, मेरा खाली का सबर दो, मैं फकीर हूँ तुम्हारा। सरकार गौस आज़म नजरे करम खुदा रा, सरकार गौस आज़म नजरे करम खुदा रा। सबका कोई न कोई दुनिया में आसरा है, सबका कोई न कोई दुनिया में आसरा है, सबका कोई न कोई दुनिया में आसरा है। मेरा बजिज तुम्हारा, मेरा बजिज तुम्हारा, कोई आज़म नजरे करम खुदा रा सरकार गौसे आज़म नजरे करम खुदा रा। मेरा खाली का सबर दो, मेरा खाली का सबर दो, मैं फकीर हूँ तुम्हारा सरकार गौसे आज़म नजरे करम खुदा रा। मौला अली का सदका गंजे शकर का सदका, मौला अली का सदका गंजे शकर का सदका, मेरी लाज रख लो या गौस, मेरी लाज रख लो या गौस, मैं फकीर हूँ तुम्हारा सरकार गौसे आज़म नजरे करम खुदारा सरकार गौसे आज़म नजरे करम खुदारा सरकार गौसे आज़म नजरे करम खुदारा। दामन पसार दर पे लाखों वली खड़े हैं, दामन पसार दर पे लाखों वली खड़े हैं, होता है तेरे दर से, होता है तेरे दर से कौनैन का गुजारा सरकार गौसे आज़म नजरे करम खुदारा सरकार गौसे आज़म नजरे करम खुदा। मेरा खाली का सबर दो, मेरा खाली का सबर दो, मैं फकीर हूँ तुम्हारा सरकार गौसे आज़म नजरे करम खुदारा। मीरा बने हैं दुल्हा महफिल सजी हुई है, मीरा बने हैं दुल्हा महफिल सजी हुई है, मीरा बने हैं दुल्हा महफिल सजी हुई है, सब औलिया बराती, सभी औलिया बराती, क्या खूब है नजारा सरकार गौसे आज़म नजरे करम खुदारा सरकार गौसे आज़म नजरे करम खुदारा सरकार गौसे आज़म नजरे करम खुदा। ये तेरा करम है या गौस के बुलाया है दर पे, ये तेरा करम है या गौस के बुलाया है दर पर, कहाँ कहाँ रूसिया फरीदी, कहाँ रूसिया फरीदी, कहाँ आस्ता तुम्हारा सरकार गौसे आज़म नजरे करम खुदारा सरकार गौसे आज़म नजरे करम खुदा। मेरा खाली का सबर दो, मेरा खाली का सबर दो, मैं फकीर हूँ तुम्हारा सरकार गौसे आज़म नजरे करम खुदारा। नाज़रीन, अॼु तव्हां इहा महफ़िल ॿुधी रहिया आहियो जेकी त ॿारहीं शरीफ़ ते असांजे अजड़े ते महफ़िल ॾी आहे। अॼु असां वटि सूफ़ी ॻाइणा बि पहुता आहिनि, पर मां आख़िरी असांजो जेको मौलूदाई मूंसां जोड़ीवाल में गॾु में चवराईंदो आहे, उनखे बका मोहम्मद मलक उनखे अर्ज़ु कंदुमि त उहो अचे असां सां साथ ॾे। ऐं असां ख़ुशि नसीब आहियूं जो असांखे वरी ॿारहीं शरीफ़ जो मौक़ो नसीब थियो आहे। हयाती वारनि जे लाइ हे मौक़ा पिया हलंदा। सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। هنن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آ ٻولن مرڪن مان نه مڃان منهنجي يار جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آ ٻولن مرڪن مان نه مڃان منهنجي يار جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آ ٻولن مرڪن مان نه مڃان ٻولن مرڪن مان نه مڃان منهنجي يار جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ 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 آ بيگڻ جو گل لائڻو ڪاڏي لالڻ چوليو پائڻو ڪاڏي بيگڻ جو گل لائڻو ڪاڏي لالڻ چوليو پائڻو ڪاڏي لالڻ چوليو پائڻو ڪاڏي ڇو ته گلاب جي مکڙيءَ جو منهن ڇو ته گلاب جي مکڙيءَ جو منهن باغ ۾ کولڻ ٻي شيءِ آهي ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻولن مرڪن مان نه مڃان سبحان الله ٻولن مرڪن مان نه مڃان منهنجي يار جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن هن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آ ڪجهه نه مليو اٿو ڳالهه جڳڻ به يار به چاڪي سينڌ به اڻبي ڪجهه نه مليو اٿو ڳالهه جڳڻ به يار به چاڪي سينڌ به اڻبي يار به چاڪي سينڌ به اڻبي ڍولڻ ڍير مليا اٿو پر هي ڍولڻ ڍير مليا اٿو پر مسڪين جو ڍولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آ ٻولن مرڪن مان نه مڃان ٻولن مرڪن مان نه مڃان منهنجي يار جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آ سبحان الله يار ڀوتار ڀلي اچي ڀيٽيو حسرت دل جي مون ڏسي ڀيٽيو يار ڀوتار ڀلي اچي ڀيٽيو حسرت دل جي مون ڏسي ميٽيو حسرت دل جي مون ڏسي ميٽيو عاشق ڳولي دعا مگر آهي عاشق ڳولي دعا مگر معشوق جو ڳولڻ ٻي شيءِ آهن ٻين جو ڳولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آ ٻولن مرڪن مان نه مڃان منهنجي يار جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آ هلڻ ڏسي حيران ٿي پيو آ حاجي غلام نبيءَ کي نه چئو ها هلڻ ڏسي حيران ٿي پيو ها حاجي غلام نبيءَ کي نه چئو ها حاجي غلام نبيءَ کي نه چئو ها ڇو ته مٺي محبوب منهنجي جو ڇو ته مٺي محبوب منهنجي جو ٻانهن کي لوڏڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻي شيءِ آهن ٻين جو ٻولڻ ٻولڻ ٻي شيءِ ٻولن مرڪن مان نه مڃان منهنجي يار جو ٻولڻ ٻي شيءِ آهن آهن ٻين جو اڄ ياد مدينو آيو آ اڄ ياد مدينو آيو آ اڄ ياد مدينو آيو اوسان مبارڪ ڇٽيون ڦوهارا سبحان الله اوسان مبارڪ ڇٽيون ڦوهارا سيني ۾ سرمايو آ اڄ ياد مدينو آيو آ اڄ ياد مدينو آيو آ سبحان الله.